عظیم عبادت، بلند آواز نال صلوات پڑھو۔ ٹرے دی قبولیت دی خاطر پھر بھی معطر فرماؤ زباناں کوں، باجماعت صلوات پڑھو۔ اللہم صل علی۔ چھوا تاجدار ولایت دا فرمیندے، اس بندے دے رزق اچ کمی نہیں آندی جیڑھا بندہ ساݙی ذات تے خوش ہو کے درود پڑھے، بلند آواز نال صلوات۔ نعرۂ تکبیر۔ ݙیکھو بھئی، اللہ خالق ہے، اللہ مالک ہے، مالک دا نام چاوݨا بہت بڑی عبادت ہے۔ سب ٻولو، نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، بلند آواز نال نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری۔ یا علی جنہیں ہتھ بلند کر کے یک زباں ہو کے ٻولو، حیدری۔ یا علی حسینیت زندہ باد، سب ٻولو حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، آل محمد دے قاتلاں تے لعنت۔ کرو کرو لعنت، آل محمد دے دشمن تے لعنت۔ بلند صلوات خاندان سیدہ تے پڑھو بلند آواز نال۔ دعا ہے مالک اللہ تہاݙا ہر قدم عبادت شمار فرماوے۔ بانیان دا پرخلوص اہتمام 12واں شہنشاہ قبول فرماوے۔ کوئی لمبی چوڑی مجلس نہیں، کافی دیر دا بھی حاضر ہاں۔ بھائی دا حکم ہے، حکم تعمیل ہو ڳئی۔ جیڑھے کربلا دے زوار ٻیٹھے ہو، جیڑھے نہیں ڳئے، جھولی چا کے دعا ہے، اس سال کربلا اور شام دا زوار بݨاوے۔ جیڑھے کربلا دے زوار ٻیٹھے ہو، میں کہ اوندے نور دا جلوہ کیا ہوسی، جیندے شہر دی خاک شفا ݙیوے۔ تھوڑی جئی زبان ہلاوݨی، زبان اوہ چنڳی ہے جیڑھی آل محمد دے ذکر چ ٻولے۔ بھائی جان، اس زبان دا فائدہ کوئی نہیں جیڑھی ہوٹل تے ٻولے، ڳلی بازار چ ٻولے تے آل محمد دے ذکر چ نہ ٻولے۔ زبان اوہ چنڳی ہے جیڑھی آل محمد دے ذکر چ ٻولے۔ ہر مقام دے، ہر منبر پاک دے درانہ آب زمزم دے نال بابا جی دھلیاں ہونین او زباناں جیڑھیاں علی علی کریندین، نبی نبی کریندین۔ میں کہ اوندے نور دا جلوہ کیا ہوسی، جیندے شہر دی خاک شفا ݙیوے۔ ٻیا مومن مست موالی کوں ادراک دا خالق کیا ݙیوے، عمران دا پتر ولا ݙیوے، اوندے پتر دا پتر عزا ݙیوے۔ سبحان اللہ، سبحان اللہ، جیویں ویرو۔ بابا جی نوکر سیاݨے بھی ہونن، نوکر کملے بھی ہونن، مولا تہاݙی زندگی رکھے۔ میں کہ نوکر سیاݨے بھی ہونن، نوکر کملے بھی ہونن۔ جیڑھے ٻاہروں کملے ہوون، اندروں سیاݨے ہونن۔ میں کہ ادراک سیاݨے نوکراں دی، ادراک سیاݨے نوکراں دی، کیویں ڄاݨ سنڄاݨ سنبھال کرے، جیندا کملا رملا ایں گھر دا جنت کوں کھیݙ بݨا ݙیوے۔ سبحان اللہ، تہاݙی زندگی ہو ڳئی۔ مہربانی بھائی، جیویں بابا۔ جیندا کملا رملا ایں گھر دا جنت کوں کھیݙ۔ تھوڑی جئی زبان ہلاؤ چا، تھیندا کجھ وی نہیں۔ جنت کوں کھیݙ، جنت کوں کھیݙ۔ سارے ماتمی ٻیٹھے ہو تے میں ماتمی دی شان ݙسݨا چاہنا، میں ماتمی دی عظمت ݙسݨا چاہنا۔ میں کہ میں پاک حسین دا ماتمی ہاں۔ اوئے میری طاقت کوں توں کیا ڄاݨے، میری اکھ دا پاݨی چاہوے تاں تیرے سینے وچ بھا لا ݙیوے۔ آہا۔ سلام ہے بھائی، سلام ہے بھائی، نہ ہتھ کوں سلام ہے۔ بابا جی، جیڑھیاں سطراں واسطے اے میں سطراں شروع کیتن، او سطراں تہاݙے جھولے تک منتقل کرݨا چاہنا۔ رہ ٻیا پاک محمد دے دربار وچ، پاک محمد فرمائے تیرے مقدر وچ اولاد لکھی نہیں۔ راہب ایویں روندا ہوئے ٹرے، دروازے تے کھڑا ہئی جناب سلیمان۔ میں کہ سلیمان تاں پہلے ہسیا ہے، سلیمان تاں پہلے ہسیا ہے، وت ونڄ راہب کوں ݙسیا ہے۔ ست ستر 700 کوئی شے نہیں، شبیر اگر فرما ݙیوے۔ تہاݙی زندگی ہووے۔ مہربانی۔ قصیدہ سݨا ݙیواں؟ بابا جی، قصیدہ پڑھدا 12ویں شہنشاہ دا۔ سارے 12ویں شہنشاہ دی رعیت ٻیٹھے وے تے نوکر ٻیٹھے وے۔ جیڑھے ہتھ ٻدھی ٻیٹھے ہو تاں کھول ٻاہو۔ تہاݙی زندگی ہووے شالا۔ تو قصیدہ 12ویں شہنشاہ دا پڑھداں۔ تہاݙے ذہن دے وچ جتنی جتنی 12ویں شہنشاہ دا رتبہ بلند ہے، بلند آواز نال صلوات پڑھو۔ اجازت ہے مرشد؟ جݙاں بادشاہ آسی کعبے دی چھت تے، جھولی چا کے دعا ہے، شالا ہݨے تشریف گھن آؤ۔ جݙاں بادشاہ آسی کعبے دی چھت تے، تاں بادشاہ ہک اعلان کریسی۔ اگر ایویں تھوڑی جئی ہوں ہاں کرو چا، تاں اعلان میں سݨاواں چا۔ بادشاہ آسی کعبے دی چھت تے، ہک اعلان کریسی۔ ہک بلند آواز نال صلوات پڑھو۔ عظیم عبادت، بلند آواز نال صلوات پڑھو۔ آؤ جی، بسم اللہ۔ توجہ ہے میرے پاس؟ میرے جی، بسم اللہ۔ بادشاہ مرشد آہدا آسی کعبے دی چھت تے، تے بادشاہ ہک اعلان کریسی۔ او اعلان سݨاواں چا؟ بادشاہ فرمیسی، اے میں منتقم ہاں، سݨ گھنو۔ تھوڑی جئی زبان ہلاویں۔ میں منتقم ہاں، سݨ گھنو، اہل ولا میں آ ڳیا۔ سلام یا حسین، سلام یا حسین۔ بہت مہربانی، ہتھ بلند، حیدری۔ میں منتقم ہاں، سݨ گھنو، اہل ولا میں آ ڳیا۔ ݙاݙے دے قاتلا کیتے بݨ کے قضا میں آ ڳیا۔ تہاݙی زندگی ہووے، بہت مہربانی۔ تہاݙی زندگی ہووے۔ ہتھ بلند ٻولو، حیدری۔ بھائی جان، میں سطر پڑھݨی نہیں، مرشد آہدا میں تہاݙے دلاں تے نقش کرݨا چاہنا بابا جی۔ جیڑھے حاضر ٻیٹھے، بادشاہ آسی کعبے دی چھت تے آ کے، بادشاہ پہلا اعلان کریسی تے آکھسی، بادشاہ فرمیندے، بادشاہ کعبے دی چھت تے آ کے، بادشاہ فرمیسی، سوہݨیا ادھوریا ٻہوں آزاناں کئی سو سال میں، سوہݨیا ادھوریا ٻہوں آزاناں کئی سو سال میں، آذان وچ چاوݨ کیتے ݙاݙے دا ناں میں آ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تہاݙی زندگی ہووے۔ بہت مہربانی۔ جیڑھلے بادشاہ آسی تے تساں تے اساں بادشاہ دا اعلان سݨسوں۔ تساں تے اساں دوڑ پوسوں بادشاہ کوں ملݨ ویروں۔ او ویسوں نہ ملݨ، سر تاں ہلاؤ۔ جیڑھلے بادشاہ دی خدمت وچ حاضر تھیسوں، ہک ہتھ جوڑ کے اپیل کریسوں، بادشاہ، جݙاں اساں تہاکوں ملݨ پئے آندے ہاسے نا، اساں ݙٹھے کجھ لوگ ہن، کجھ لوگ ہن جیڑھے لکدے ودے ہن۔ کجھ لوگ ہن جیڑھے لکدے ودے ہن۔ بادشاہ سارے پاسے ݙیکھ کے آکھسی، گھبراؤ نہیں، پریشان نہ تھیوو، لکسن فدک دے چور کتھوں، دنیا ہتھیلی وانگوں ہے۔ ٻولیں، ٻولیں، کرماں آلیا ٻولیں۔ لکسن فدک دے چور کتھوں، دنیا ہتھیلی وانگوں ہے۔ جھا جھا توں ڳول ڳول کے ݙیوݨ سزا میں آ۔ سبحان اللہ۔ بہت مہربانی، بہت شکریہ جناب۔ میری زبان چھوٹی ہے مرشد زادہ بابا جی، لیکن سطر میں عرش اور فرش توں وݙی پڑھݨا چاہنا قبلہ۔ اے سطر پڑھ کے میں جناب دے چہرے نہیں ݙیکھݨے، ہتھ ویکھݨے۔ جو کڑا کڑا ہتھ بلند پیا تے جیڑھے عزادار ماتمی دا ہتھ بلند تھیسی، 12واں شہنشاہ اس ہتھ تے کھرا عطا فرمیسی۔ بادشاہ کعبے دی چھت تے آ کے تے بادشاہ اعلان کھڑا کریسی، بادشاہ فرمیسی، اذان میں ݙیندا پیاں، عیسیٰ اقامت آکھسی۔ اذان میں ݙیندا پیاں، عیسیٰ اقامت آکھسی۔ مومن پئے جتھ سݨدے ہیوے، ونڄو کعبیا میں آ۔ آہا، سلام یا حسین۔ تہاݙی زندگی ہووے، تہاݙے ٻچڑے جیون۔ کوئی طبیعت لڳی ہے جناب دی؟ اجازت ݙیو، بالکل میں جلدی جلدی دے نال ہک ݙو سطر سوزیاں نال سݨ گھنسو۔ ہک بلند آواز نال صلوات پڑھو۔ اے حسین بادشاہ دا مرتجز ہے، اے علی بادشاہ دی ذوالفقار ہے۔ حسین بادشاہ دا مرتجز آہدے میݙا رتبہ بلند ہے۔ علی بادشاہ دی ذوالفقار آہدی میݙا رتبہ بلند ہے۔ جݙاں حسین بادشاہ دے مرتجز نے آکھے میݙا رتبہ بلند ہے، علی بادشاہ دی ذوالفقار آہدی اپݨا تھوڑا جیہا تعارف کروا، تیݙا رتبہ کیویں بلند ہے؟ حسین بادشاہ دا مرتجز آہدے، جݙاں میں اس لجپال دے دروازے تے آیاں، آ تیکوں میں ݙساں جو میکوں ملا کیا ہے۔ تعارف کروا ݙیواں۔ حسین بادشاہ دا مرتجز پیا آہدے، اوئے ملے رتبے اس در تے آ، چادر تطہیر چ جھوں کھا کے۔ بڑے حیران ہو ڳئے، حسین بادشاہ دا مرتجز پیا آہدے۔ میں تے دانے آلے بادے ہیں، احسان حسین دی ماں دے۔ سلام، سلام انہتک سلام۔ ہتھ بلند ٻولو حیدری۔ بابا جی، ٻولو تہاݙی زندگی۔ جیڑھا حسین بادشاہ دا صدقہ کھاندا ہے، اے مرشداں دا سطر انہاں واسطے۔ علی بادشاہ دی ذوالفقار آہدی، میں او ذوالفقار ہاں، میں او ذوالفقار ہاں، میں علی بادشاہ دے ہتھے رہی ہاں۔ کیندے ہتھے رہی ہاں؟ تھوڑی جئی زبان ہلائے۔ علی بادشاہ دے ہتھے رہی ہاں۔ حسین بادشاہ دا مرتجز آہدے، آ تیکوں میں اپݨا تعارف کرواواں جو میݙی کݨ تے سوار کون تھیندا رہیا ہے۔ فضائل چ منت نہیں ہوندی، اے میں ہتھ جوڑی کھڑاں۔ ایہا سطر سݨائے۔ ہݨ میں توں پچھ کے چلدی ہے تکدی اوں ویلے، میری پشت تے ٻہندا ہے شبیر جئیں ویلے۔ ٻولݨ ݙے، ٻولݨ ݙے، ٻولݨ ݙے۔ مہربانی سئیں، مہربانی سئیں۔ تہاݙی زندگی، سارے سارے ٻولو حیدری۔ پچھلے تساں ٻول پو حیدری۔ پھر بڑے کہیں بھائی، میں توں پچھ مشکل وقت میری تک کائنات تے نہیں پوندی۔ ہائے۔ اے ضابطے عین وفا دے ہن، احسان حسین دی ماں۔ نہ، نہ بھائی جان، جیویں میں زور لئی کھڑاں تے جیویں میں سطر پڑھیے، اوویں نہ تساں نعرہ مارے نہ داد ݙتی ہے۔ چلو، تھوڑی جئی محنت کرے نا، متاں ہر عزادار ٻلیندا ہووے۔ بہت پیاری جئی سطر ہے جیڑھی تہاݙے جھولے تک منتقل کرݨا چاہنداں۔ ایں سطر تے مرشد آہدا کوئی گونگا گھنا گونگا اوئی علی علی کرے۔ ایݙی وݙی سطر پڑھݨا چاہنداں، جگہ ہے۔ ہن سیداں دا ہر میرا دیوانہ ہے، حیوان ہاں لیکن جھکدا زمانہ۔ آہا، کیا کہنے بھائی، کیا کہنے بھائی۔ تہاݙی زندگی ہووے، اے ہݨ ٻولے جو تہاݙا معیار ہے۔ تہاݙی زندگی، ہتھ بلند حیدری، پھر بڑے کہیں بھائی۔ انہاں ہستیاں دا رہوارا۔ جیڑھے وارث انعاماں دے ہن، احسان حسین دی ماں۔ تہاݙی زندگی ہے، سارے سارے ٻولو حیدری۔ چلو، ٻول پئے ہو۔ مرشد زادہ، میں تریجھی سطر ہی پڑھواں۔ آؤ جی، قبلہ، بسم اللہ۔ میݙو ݙیکھے، میݙو، آخری سطر ہے۔ علی بادشاہ دی ذوالفقار آہدے، میں او ذوالفقار ہاں، میں او ذوالفقار ہاں، میں عرشاں توں آئی ہاں۔ میݙو ݙیکھے، کتھوں آئی ہاں؟ میں عرشاں توں آئی ہاں، میں عرشاں توں آئی ہاں، میں عرشاں توں آئی ہاں۔ حسین بادشاہ دا مرتجز آہدے، آ تیکوں میں اپݨا تعارف کرواواں۔ ہن چاہواں تاں عرشاں توں میں وی گزر سڳداں، جبریل توں ودھ کے پرواز کر سڳداں۔ تہاݙی زندگی ہووے۔ بہت مہربانی، بہت شکریہ۔ ہک قصیدہ بھائی دے حکم تعمیل ہے، ہکا سطر معافی منگ کے، اس دے بعد ہکو ہی ویݨ تے طالب دعا، تساں میݙے حق دی دعا تے میں تہاݙے حق دی دعا۔ میں علماں والے دی وفا ݙسݨا چاہنا۔ جیڑھے علماں والے دے نوکر ٻیٹھے ہو، تاں سچا وفا، ہک بلند آواز نال صلوات پڑھو۔ اوئے غازی کوں پیار ہا تاں وفاواں دے نال ہا۔ غازی کوں پیار ہا تاں وفاواں دے نال ہا۔ جیڑھے علماں والے دے نوکر ٻیٹھے۔ ثانی سطر بھی سمجھا کے جی، میرے آوݨ دا مقصد ہی پورا ہو۔ زندہ ہا تاں شبیر دیاں ساہواں دے نال۔ وفاواں دے نال۔ حاضر ہو بھائی۔ علماں والی سرکار دی وفا کھڑا ݙسینا۔ یا سچا وفا۔ جو علماں والا سخی کتنا ہئی، لجپال کتنا ہئی۔ جگہ۔ علماں دی ٹہک تے۔ جگ۔ رشتہ بڑا علم دیاں چھاواں دے نال۔ ہائے ہائے ہائے۔ اے جیڑھے ہتھ سارے بولو، علی حق، علی، علی۔ ہتھ بلند بولو، حیدری۔ سطراں دے ڈھیر ہن، لیکن ہک ݙو سطر۔ ہتھ بلند۔ میں ݙسݨا چاہنا، غازی سرکار لجپال کتنا ہئی، سخی کتنا ہئی، جگہ۔ لجپال غازی کیتے امڑی نہ چول سیتے۔ لجپال غازی کیتے امڑی نہ چول سیتے۔ آیا جو سیدہ دی دعاواں دے نال۔ مہربانی، مہربانی، مہربانی۔ جیڑھی سطر واسطے میں محنت کر آیا، ایہا سطر سچوں۔ اس بعد ہکو ہی ویݨ، طالب دعا۔ پچھلے حاضر ہو، جیڑھے علماں والے دا نوکر ٻیٹھے، اے سطر انہاں دی جھولیاں تک منتقل کرݨا چاہنا، ملنگ۔ واحد سوہݨے لڳدن چن نال جیویں تارے۔ اے ہتھ جوڑی کھڑا۔ جگ۔ انج سوہݨا لڳدا غازی بھراواں۔ ہائے ہائے۔ بہت مہربانی۔ اوئے اللہ سئیں دے دین کیتے آیا مظلوم کربلا، کربلا چ لوٹی پئے ڳئی ہے۔ اتھائیں ہکو ویݨ۔ کیتے۔ روواں تاں تیرے وس دی بات نہیں۔ حسین بادشاہ روندا کھڑے، رو رو کے آہدا کھڑے، میݙا کریم اللہ پتراں باجھوں نبھ ویسی، شالا بچ پووے، لا الہ۔ کھڑ بھائی، کھڑ دے، روواں دے، روواں دے۔ صدقے، صدقے بابا، صدقے بابا۔ حسین بادشاہ روندا کھڑے تے رو رو کے آہدا کھڑے، میݙا کریم اللہ پتر باجھوں نبھ۔ اتھائیں ہکو ویݨ ہی کرن۔ الحمدللہ، ہائے قبول۔ چوتھا امام روندا ہویا دھپاں تے ٻاہوݨ آلی دے کول آئے۔ آہدے اماں، مویا لال کوئی نہیں مر ویندا۔ دھپ توں اٹھی تے چھاں تے ڄل۔ رڄ رنی اصغر دی ماں، سجاد مچھڑا۔ ہر کوئی جو مینوں آہدے دھپ توں اٹھی تے چھاں تے ڄل، تیکوں کوئی نہیں آہدا جو توں رت نہ رنا کر۔ ہائے، ہائے۔ او بندہ امیر ہے یار، امیر ہے جیڑھا ہائے نہیں کر سڳدا۔ ہائے نوکر آ چاچا۔ تیکوں کوئی نہیں آہدا جو توں رت نہ رنا کر۔ رووݨ آلے لوگو، اڳے توں زیادہ سجاد دی رت ودی ہے۔ رنے تے رو کے آہدے، رت کیویں روکاں ݙس امڑی، تے بے وس اکھیاں چوں واہندی۔ او میکوں انج لڳدا ہے بدمعاشاں وچ میری ماں پئی ہے۔ اٹھ توں، اٹھ توں۔ کھڑ بھائی کھڑ۔ رووݨ دے بابا۔ واہ بھائی واہ، واہ بھائی، نوکراں، نوکراں، نوکراں۔ اڳے توں زیادہ رت ودی ہے۔ رنے تے رو کے آہدے، رت کیویں روکاں ݙس امڑی، تے بے وس اکھیاں چوں واہندی۔ ہو میکوں انج لڳدا ہے بدمعاشاں وچ میری ماں پئی ہے۔ اٹھ توں، اٹھ توں، اٹھ توں۔ ہائے، میکوں انج لڳدا ہے بدمعاشاں وچ میری ماں پئی ہے۔ اٹھ توں۔ جے ہائے کریندے ہو، اڳلی ڳالھ سݨائے۔ سجاد رڄ رنے تے رو کے پئے آہدے، اماں، میریاں پھپھیاں ماواں زخمی ہن، ایہا ڳالھ جگر کوں کھاندی ہے۔ اڄ تائیں نیزہ دیاں نوکاں تے تطہیر نظر، نظر ہے۔ کھڑ بھائی کھڑ۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ اڄ تائیں نیزہ دیاں نوکاں تے تطہیر نظر۔ چلو تے چھوڑو آمین۔ ویݨ بلند ہو ڳئے ہن۔ آئی ٻیٹھی سی پردے دے اندر۔ آخری ویݨ۔ الحمدللہ نوکر۔ جتنے عزادار ہائے کر کر روندے پئے ہو، رووݨ آلے لوگو، اگر مرد مر ونڄے، اوندا عمامہ لہایا ویندا ہے۔ اگر کوئی عورت مر ونڄے، اوندا دوپٹہ لہایا ویندا ہے۔ جݙاں علی اصغر دی ماں ٹری ہے تے دوپٹہ لہایا نے، دوپٹے دے نال کوئی شے جو ٻدھی ہوئی ہے، پردہ دار رووݨ لڳ ڳئے۔ کھولا چاندی نے، کھولا نے، سونا چاندی نہیں، اصغر دی ماں دی ہئی او چادر دے، جݙاں دامن پھپھیاں کھولے، چند سڑے ہوئے ٹکڑے، ہائے او پی ڳئے دے دو علی اصغر، اصغر دے، ہائے۔